السلام علیکم دوستو، سڄݨو، بھراوو، وسیب واسیو۔ سوہݨا سئیں، اڄ تہاݙی خدمت اچ شاکر شجاع آبادی صاحب دے ہک ݙوہڑے دے نال حاضر تھئے ہیں۔ سݨسو، سئیں ہوݨی فرمیندن کہ اڄاں دل پکھی اݙراک نہ ہا، پئی نظر حسن دے داݨے تے۔ اڄاں دل پکھی اݙراک نہ ہا، پئی نظر حسن دے داݨے تے۔ ونڄ چنج ماریوس اٹکی ڳاری پئی، ڳل معصوم نماݨے تے۔ اتوں موٹی اکھ دا تیر لڳا، نہ رہ ڳیا ہوش ٹکاݨے تے۔ ونڄ کیتے یار شکار نویں، رووے شاکر حال پراݨے تے۔ ونڄ کیتے یار شکار نویں، رووے شاکر حال پراݨے تے۔ ایں ݙوہڑے دی فرمائش کیتی ہے سئیں ساݙے ہک بھرا ہن زبیر سیال صاحب ڈیرہ غازی خان توں۔ زبیر بھرا، اساں تہاݙی فرمائش کوں پورا کر ݙتے۔ ٻہوں شکریہ سوہݨا سئیں، کمال مہربانی، دعائیں اچ یاد رکھیسو۔ اللہ پاک تہاکوں سارے وسیب کوں اپݨے حفظ و امان اچ رکھے۔ رب سوہݨے دے حوالے سئیں۔